ما انشاءاللہ کوشش کتگ کہ نیکسٹ منتھ ءَ، یعنی سپٹمبر ءَ پد کہ اکتوبر منتھ بھی انشاءاللہ ما، مئے پروگرام بھی ہستیں، ڈی صاحب وتی انشاءاللہ کہ ادا ایک ٹورنامنٹ ارینج کنگ ءَ۔ اور انشاءاللہ ما نیکسٹ منتھ تک بالکل گراس وغیرہ درا انشاءاللہ بہتر باں۔ جی، ہے دمانا ما اوشتاتگیں گوادر ءِ فٹبال بازی پٹا۔ ہے گوادر ءِ اولی فٹبال بازی پٹیں، یعنی بابا بزنجو فٹبال اسٹیڈیم ءِ کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ ایشی ءِ شر کنگ ءِ واسطہ، ایشی ءِ گراس کنگ ءِ واسطہ، ایشی ءِ ماڈرن کنگ ءِ واسطہ کہ جدید ہما سہولت کہ یک بازی پٹی ءَ بہ ملاں، آئی ءِ ہڈ کنگ ءِ واسطہ گامگیج زرتا۔ و شما گندگ ءَ کہ اے اولی بار ایں گوادر ءِ تہا فٹبال اسٹیڈیم گراس بیتا، بلے دومی نیما ما چاریں کہ اے فٹبال بازی پٹ ءِ ہمے اسٹیڈیم ءِ اے کہ بنتا گراس بیتا، یک نیمے ہئی ءِ گراس یا نیمے مرگیں یا نیمے مزن ءَ، یعنی ہا وڑ سنبھالگ و کار کنگ ہائنی سرا نہ بیگیں۔ دومی طرف ہا ادارہ ءِ ہما ذمہ داراں ہائنی ہم گوشگیں کہ دنی وادی کار بیگیں گراؤنڈ تہا کہ ہما بازی پٹیں گراؤنڈ تہا کار ہم بیگیں۔ وہدے ادے لوکل فٹبالر آ گوشگیں زوتا مارا ادا گوازی کنگے اجازت بہ ملی۔ بلے ما چارے دومی نیمگا بد انتظامی لاتے معاملاتاں ادے مختلف ہما چیز کہ انسٹال کتگنت جتگنت، آ موٹر و ہاپ و لین کنیکشن یا ادے گراس مزن بیگ و لاتے جاگہ کٹیں لاتے جاگہ نہ بیگیں۔ ادے مئے ذرائع مطابق ادے ہما کہ ذمہ داراں ہا صحیح معنی ادا نیائیگے، ذمہ داری ادا نہ کنگے آں، یعنی ہمے وڑ یک عام گراؤنڈ کہ پیشی وعدہ بیتا، اے ہمے وڑ یلہ سیں، ایشی ہا وڑیں کیئر ٹیکنگ یا چار و ٹپاس نہ بیگیں۔ ہمے جستانی ہاترا مئے محکمہ ہما اہمیں ذمہ داراں کہ نشتگاں، آ چی گوشاں، اے بابتا شما چاراں کنے اے رپورٹا۔ جی سر، شما گوشت کنے کہ گوادر بابا بزنجو اسٹیڈیم ءِ کہ نوکیں بازی پٹے شمئے ادارہ آئی ءَ نوکیں ماڈرن طریقے ءَ گراسی بناہینگے و شریں گامگیجے، بلے ما گندگیں آئی ءَ لہتیں انتظامی معاملات کمو شر شر نہ، آئی ءِ گراسیں یا نوک بندگ بئیگیں، آئی ءَ لہتیں پرابلم آئیگیں۔ شما چی گوشے اے درگت ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ تو گپ ءَ ات کہ بابا بزنجو اسٹیڈیم ءِ حوالہ ءَ، بابا بزنجو اسٹیڈیم قدیمیں اسٹیڈیم ءِ گوادر ءِ تہا، چونکہ جی ڈی اے ءَ یک انیشیٹو زرتگ کہ اے گراؤنڈ ءَ بالکل اپڈیٹ کنگ و آئی ءَ گراس کنگ، تاکہ نوجوانانی واسطہ یک شریں لیب گوازی ءِ سہولتے بہ بیتیں۔ اے درگت ءَ جو استیں ایشی ءِ اسٹیڈیم ءَ جوڑ کنگ و ایشی ءِ ڈنی پارکنگ ایریا جوڑ کنگ و باؤنڈری وال ءَ ریز کنگ و شیڈ بنائینگ کہ اودا مردم نندنت۔ اور ایشی علاوہ کہ مارا چیزے ذمہ داری انوائرمنٹ سیکشن ءَ دئیگ بیتگ کہ ما ایشی گراسنگ ءَ، گراس استیں آئی ءَ را مینٹین کنگ و آئی ءَ را ریہیبلیٹیٹ کنگ اور ایشی علاوہ واٹرنگ ءِ ذمہ داری استیں آ ٹوٹلی مارا دئیگ بیتگ۔ اے سلسلہ ءَ ما جو استیں وتی لہتے مردم ڈپلائے کتاں ہمودا کہ ما آئی ءِ واٹرنگ ءِ ذمہ داری زرتا اور ایشی ءِ گراسانی کٹنگ وقفہ وقفہ ءِ سرا زرتا۔ آ چیزے نزوری بیت کت کاں بیتا کہ مئے گورا شروع ءَ آپ ءِ کنیکشن نہ بیتا و پدا ما اے کنیکٹ کتا چہ وتی سیوریج ٹریٹڈ پلانٹ ءَ گوں اور ایشی ءِ ڈیلی بیس ءَ واٹرنگ کنگیں و ساری ءَ چونکہ کانٹریکٹر ءِ حوالہ بیتا نی ما اونرشپ زرتا، ما اون کتا، نی ایشی ءِ واسطہ ما وت اسٹاف ہمودا ڈپلائے کتا و اودا ڈیلی بیس ءَ ایشی واٹرنگ بیگیں اور تقریباً 10، 15 روچ ءَ بعد آئی کٹنگ ءِ سلسلہ ما شروع کتا و انشاءاللہ امید ہمشی کہ یک شریں گراس گراؤنڈے شمئے لیبیانی واسطہ حاصل بیت انشاءاللہ۔ شما اے گوشت کنے ہنو ما تازہ گندگیں کہ اے ہاپ ءِ سسٹم ہمے شمئے موٹر و پائپ لائن لگتگاں، اے بھی ہم فی الحال ما اشاں چہ چارگیں، وقت ما رہیں اشاں گندیں ہی نزوراں۔ اور دومی شما اے گوشت کنے ایشی کدی تک شما کمپلیٹ کنے تا لس مہلوک واسطہ، گوازی واسطہ پچ بی بی؟ بالکل، ایشی ءَ ایشیں کہ ساری ءَ آپ واٹرنگ کے طریقہ بیتا، آ ما ہمے سمجھتا کہ آ کمو نزور ہیں یا کئی تا کسانیں گیپ ہی بیتا، گڑا انی ایشی واسطہ مزنیں پائپ جتا و مزید موٹر بھی زرتا اور ایشی ءَ را واٹرنگ ءَ کمو صوب ءَ بیگہ ءَ، بلکہ ایون شپا تک مئے اسٹاف ہستیں کہ آئی ءَ واٹرنگ کنتیں اور بہتری امید ہستیں۔ انشاءاللہ ما کوشش کنیں کہ ودن منتھ ما ایشی ءَ را بالکل وتی اسٹیج ءَ بیاریں و شریں گراؤنڈے مہلوک واسطہ بکنیں۔ ما انشاءاللہ کوشش کتگ کہ نیکسٹ منتھ ءَ، یعنی سپٹمبر ءَ پد کہ اکتوبر منتھ بھی انشاءاللہ ما، مئے پروگرام بھی ہستیں، ڈی صاحب وتی انشاءاللہ کہ ادا ایک ٹورنامنٹ ارینج کنگ ءَ۔ اور انشاءاللہ ما نیکسٹ منتھ تک بالکل گراس وغیرہ درا انشاءاللہ بہتر باں۔